السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ساکوں ݙیہدے پیو اپݨے یوٹیوب چینل تے۔ ساݙے یوٹیوب کوں لائک فالو لازمی کیتا کرو۔ اے کم تھیندا پئے، شبک لیندے پئن۔ اے دوستو، ماشاءاللہ حرم پاک دا ٻاہروں ماحول ہے، او گھڑی ٹاور ہے، اے جنریٹر ہے۔ اے دوستو، گھڑی ٹاور ہے ماشاءاللہ۔ یار دوستو، ساݙے یوٹیوب کوں لائک فالو لازمی کیتا کرو، سپورٹ فل کیتی کرو۔ اساں صرف تہاݙی خاطر ویڈیو بݨیندوں، ساݙی ڈیوٹی ہݨ ختم تھی ڳئی۔ چلو اساں کہ ویڈیو بݨا گھنوں، دوستاں نال شیئر وی کر گھنوں۔ جیں دوست ساݙے یوٹیوب کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو، گھنٹی والے بٹن کوں دباؤ۔ جیڑھی نویں ویڈیو آسی، تساں کنے ساݙی ویڈیو آ ویندی رہسی۔ اے دوستو، سائیکل ݙیکھو، اے ہے پاور والی، اے 2000 ریال دی، ساݙا پاکستان موٹر سائیکل ملدے۔ اے دوستو، بس اسٹیشن دا ٹیشن ہے۔ حاجی آندن جیڑھے اتھیں چھڑیندن، پارک ہے۔ ماشاءاللہ ہݨ نماز the time تھیوݨ والا ہے، حاجی ویندے پئے نماز تے۔ اے سائیکلاں دوستو یکیاں۔ دوستو، سائیکلاں ݙیکھو تساں انہاں دے۔ ذرا سائیکلاں سوہݨیاں، صرف پیسے زیادہ ہن، 2000 ریال دے۔ ساݙا پاکستان اتھاں سی ڈی موٹر سائیکل ملسی۔ چیک کرو، اے کپڑے ویچݨ والے کھڑن۔ اے جو نجیر ہن، بھیں پڑ حاجیاں کوں لٹی ویندن۔ تیرے پنج دی چیز انہاں کوں 15 دا ݙیندن۔ تیرے ݙیکھ۔ شرطہ آیا، وڄݨ بھڄݨ دی کریندے پئے، سامان سنبھری کھڑے نے۔ اے ماشاءاللہ کبری ہے ٻاہر دے۔